أشهد أن محمد رسول الله صلى الله عليه وسلم. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. اللهم صل على سيدنا ونبينا وشفينا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم. আজানের শেষে দুরূদ শরীফ পড়া আল্লাহ রাসূলের সুন্নাহ। সবাই দুরূদ শরীফ পড়বেন আজানের পর ইনশাআল্লাহ। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ।